مرحبا بكم مشاهدينا الكرام، رجعنا لكم بحلقة جديدة من برنامج ليالي رمضان، وراح أكون وياكم بالتقديم دنيا عبد. حضروا كوب قهوتكم أو مشروبكم المفضل وخليكم ويانا لنهاية الحلقة حتى نشوف مدى أو إيش قد مهم روح التعاون بيننا. مرحبا. مرحبا. رمضان كريم. علينا وعليكم. شلون أجواء رمضان وياكم؟ والله حلوة، نعمه. حلوة؟ حلوة الحمد لله. رمضان كريم علينا وعليكم. آمين أجمعين. رمضان كريم علينا وعليكم إن شاء الله. أصدقاء، قرايب، شنو؟ أصدقاء. قاعدين اقسام داخلية. الله يحفظكم إن شاء الله. الله صار يوديك. قد أنتم تفضل. أصدقاء؟ تقريبا 4 اشهر 5. يا قسم؟ هندسة. يا جامعة؟ جامعه كركوك. الله يحفظكم إن شاء الله. الله يوديك. يحفظ شلون الجميع. تعرفتوا على بعض؟ عاد هو قسم داخلي. طلاب أقسام داخلية ومحافظات. شلون؟ عقب طلاب أقسام داخلية ومحافظات. اي. أيوة. تمام، يعني شنو حبيتوا بعض وخلاكم انه تصيرون اصدقاء؟ الشباب وقعدات وهذه. ارتاحيتوا لبعض؟ اي أكيد إن شاء الله. تساعدون بعض؟ اي أكيد. شلون؟ من ناحية الدراسة، من ناحية يعني الاشياء بالقسم، طبخ. تطبخون؟ اي نطبخ في القسم. بس يغسل. يعني مقسمين الشغل؟ اي والله. كل واحد شو يسوي؟ انا اطبخ، يغسل، ينظف وهكذا. اي والله. نسوي جدول وندق قاعد. يعني ما تضوجون، يعني ما دام كل واحد يسوي شغله؟ لا، لا، واحد لا، يضوج ماكو وكذا. ضوج. اذا واحد بيكم ما سوى؟ يرجع الثاني يوم يسوي. يسوي إيه. عادي. اي والله. ما تضوجون، يعني مثلا تقول له انت سوي كذا انت ما تضوج، صح؟ لا لا ما ضج عادي. بس يتعاجز مرات يخليني للعصر. ليش هيك؟ إيه، شلونكم ويا الدراسة؟ والله نص ونص. ليش؟ صعبة. صح، بس شوية يحتاج الشخص يجتهد. اي والله لازم. صح، صعب، بس كل شخص لما يأدي شيء، يعني انتم لما تدرسوا راح يكون سهل. اي صحيح صحيح. يعني هو الكتاب قدامكم. أي صحيح. مجرد عليكم كل يومية، الواجب اليومي كلش مهم. اي صحيح، هو لازم واحد يعني يكون يوم بيوم يحضر، يعني يكون يرجع ويراجعها، يعني اذا ما يراجعها تراكم عليه طبعا. صحيح. ايش قد تتوقع او ايش قد تشوف التعاون بيناتكم مهم؟ والله الى اقصى الدرجات حيل. اذا ما تتعاونون شلون تصيرون؟ ما كل من يظل مكانه، لازم اكو تعاون، هي غرفة. صح. والله. حتى مرات الشخص يتعاون بالبيت ولازم يتعاون برا هم. اي لازم، اي والله. تمام، راح اسالك سؤال، اذا هسه شخص طلب منك شيء انت تقدر تسوي هذا الشيء، تتعاجز تسوي لو راح تسويه بكل رحابه صدر؟ حسب. حسب الطلب؟ حسب الطلب. انت تقدر تسوي هذا الطلب؟ هاي اسوي. بدون تردد؟ بدون تردد. يعني انت شخص تحب التعاون. اي والله. صح؟ يدرون هم بعد. إيه، اكيد. انتم شلون تشوفوه؟ هو شخص يحب التعاون؟ اي طبعا، واحنا كل احنا يعني نحب التعاون بيناتنا يعني. الله يحفظكم. رحم الله والديك. التعاون نقطة كلش مهمة. اي بين صحيح. الأصدقاء. اي صحيح. ولا بالبيت، حتى لو برا همينة. اي صحيح. يعني الشخص احنا يعني كبشر من نكون متعاونين راح نشوف شغلات كلش حلوة، اي نفرح. صحيح، وخاصة احنا قاعدين اقسام يعني لازم تعاون بيناتنا. فعلا. اذا هذا يتعاجز ذاك يتعاجز. ماكو تعاون. محافظات، كل من محافظته. صحيح. اي محافظة انتم؟ الناصرية. بصرة. بصرة ما شاء الله. من الموصل. الله يحفظكم ما شاء الله. اي والله. كركوك يجمعنا. اي والله. الله يحفظكم ان شاء الله. يحفظك ان شاء الله. لما تخلون اكل او سفره، هسه حاليا دا تصومون صح؟ نصوم الحمد الله لله. يحفظكم. منو يطبخ؟ منو اللي يعني كنا نطبخ سوا برمضان. تعرفون تطبخون يعني؟ إي لا. شنو الاكلات اللي تسوون؟ دجاج، لحم، كل شيء نطبخ. ما شاء إي الله. والله. okay، تخابرون اهلكم يعني تجيبون الوصفة ولا تباعون على النت؟ لا، تعلمنا بالبداية ما نعرف. اي انه شوي شوي ظلنا نعرف. حلو. انا اسوي كبسة، كل شيء يسوي. wow. إي. بصراوي بعد. اي بعد كل شيء نعرف. الله يحفظكم ان شاء الله. يحفظك ان شاء الله. الزم هذا المايك. من اللي راح يختار؟ راح اسالكم سؤال وهذا خمس ظروف، واحد بيكم راح يختار. تمام. منو يختار؟ محمد هذه المتدين. اختار. تمام، اعطيني. تقرون كتب عامة؟ انا لا. مو دائما. منو زين بالرياضيات؟ هندسة بعد. هندسة، يعني لازم بالرياضيات. ها؟ زين، ماشي. منو احسن واحد؟ انا شوية زين بالرياضة. كهرباء اكيد. تمام، بس المايك شوية الزمن. اي راح اقول سؤال، الشخص لازم ب10 ثواني يجاوبني، تمام؟ تمام. اي شخص بيكم جاوب عادي، okay؟ تمام. يقول: ما هو الناتج للعملية الحسابية 12 تقسيم 6 في 3 تقسيم 2؟ 12 تقسيم 6. اي. 3. في 3. تقسيم 2. 18. 3. 3 يطلع. برافو، جدا صحيح. انت من الصغر يعني تحب الرياضيات وكذا؟ ايه اكيد، يعني مجال الهندسة ويعني تعودنا بس عليه. اخر quiz ما جاوب. شلون؟ اخر quiz ما جاوب. ايه، بال quiz هذا ما جاوب. ليش؟ هاي صارت بعد طلاب اقسام وملتين وهذه. مدرسة على مود هذا ما جاوبت لو شنو؟ لا، صارت عندي ظروف وهذه فما ما جاوبت. قدرت تدرس. إيه، يعني صح. يلا، ان شاء الله باللي جاي إن شاء الله. راح تجيب درجة كلش زينة. ان شاء الله. وهذا الهدية مقدمة من مطعم سيد كريم لكم. شكراً. تفضل. شكرا لمشاركتكم ويانا. شكراً. شكرا لكم. شكراً، شكراً. يسلموا. رمضان كريم. علينا وعليكم ان شاء الله. شلونها اجواء رمضان؟ والله كلش حلوة الله هنا بكركوك. يحفظك. اي أنت والله. طالب؟ اي طالب. وين؟ بجامعة كركوك، هندسة مدني. الله يحفظك. الله من يخليك ان شاء الله. كركوك؟ لا، من الموصل. الله يحفظك. الله يخليك ان شاء الله. اكو اختلاف بين يعني تقاليدنا داخل محافظة كركوك والموصل؟ والله يعني اي، اكو اختلاف. هنا التنوع الحلو، هنا التنوع بين القوائم والدنيا والطوائف اللي عندنا. يعني هناك اكو تنوع كلش حلو. متعايشين عندنا بالموصل همين، بس هنا اكثر، هنا كلش حلو هذا. الاجواء كركوك. هم يختلف؟ اي، كلش حلوة الاجواء شنو هنا. الاجواء المختلفة يعني؟ والله أنا كطالب يعني أشوف شوية هنا اختلاف بالأجواء، الروح الطيبة، الناس، التعامل. الناس يطلعون أجواء برا، رمضانية. إيه، إيه، ورا أجواء الإفطار. رمضانية كلش حلوة هنا. صحيح. إيه نعم. تأقلمت؟ يعني صار كم شهر انت هنا؟ صار لي تقريبا 5 أشهر. إيه، تأقلمت ويا إيه. الناس تقريبا. وكذا؟ إيه، تقريبا تأقلمت هنا. شلون تشوفهم؟ والله ناس طيبين كلش. الله يحفظك. إيه والله. هذا يخليك. الطيب اصلك. الله يخليك. يعني اكيد انت قسم داخلي، صح؟ إيه، أقسام داخلية. شلون تتعاون ويا اصدقائك؟ والله احنا بالاقسام يعني كلنا صايرين واحد، يتقسم علينا الشغل، التنظيف، الاكل، هذا كل واحد يمسك شغله والتعاون يلا يمشي. تمام، شنو يعني لك روح التعاون؟ شلون؟ هو اهم شيء، يعني هي الدنيا ما تمشي اذا ما نتعاون، اذا واحد هذا ما يتعاون ويا الاخ ما تمشي الدنيا. اي والله. صح، الانسان لازم يكون عنده روح التعاون. مو بس ويا اهله. ايه، ويا اصدقاء، ويا المجتمع. صحيح، برا مرات تشوف انه اكو ناس محتاجين الك وانت تقدر تسوي هذا الشيء. بلى، اي صحيح، لازم التعاون هو من اساسيات المجتمع حتى يمشي المجتمع، اي. حتى تمشي الحياة هي التعاون، اهم شيء هذا. تحكي ويا اصدقائك، يعني تقول لهم خلي هيك نسوي، خلي تقول لهم؟ والله اقول لهم خلينا نقوم نشتغل، نسوي هذا. مثلا انا اليوم انا سويت فطور لهم. الله وكملت. يحفظك. شنو طبخت؟ والله اليوم سويت لهم دولمه. ما شاء الله. وكذا وهذا. تعلموا ايه. من شباب موصل، سووا دولمه. لا، هنا تعلمت. هنا تعلمت. اهم شيء انه تعلمت. ايه. هواية اكو شباب ما يعرفون يطبخون ولا شيء يعني. انا منهم كنت. إيه، بس انت تحاول انه تتعلم وتعلمت. ايه. okay، يعني قول لنا شنو كان رايهم بالاكل؟ والله رايهم قالوا ناقصها ملح، ما ضقت انا. كنت صايم، صح؟ ايه، كنت صايم ما. إيه، هذا كان سبب، بس يعني كلش زين انه انت قدرت انه تلف الدولمه. وتسويها وهذا. مكونات كلش هواية. دولمه يعني مو سهله. الصراحة تعبتني كلش هوايه. إيه، خابرت اهلك وتعلمت منهم ولا يعني؟ اي، شوية مساعدة والدتي وياها بالاتصال، هي تسوي اكل وانا اسوي اكل. كلش. فصاعدين اتصال. اثنيناتكم سويتوا دولمه ولا هي سوت لا. غير شيء؟ هي سوت سمك وانا دولمه. الله يحفظك. الله ان يخليك. شاء الله. اي والله. وقعدتوا واكلتوا، ومنو اللي خلى السفرة ومنو شال؟ لحد هسه ما حد ما شال، هذا منصوبه، كلهم طلعوا. طلعت ورا اي الفطور طلعوا رأساً؟ كلهم اي. صحيح، حتى يحتفلون باجواء رمضان وكذا ويطلعوا. اي حتى باكر عندكم يتونسون. دوام؟ اي باكر اكو دوام. فعلى مود هذا تنامون من وقت وتقعدون من وقت وتطلعون من وقت. اي هو. الله يحفظكم الله إن يخليك شاء ستي الله. ان شاء الله. هذا خمس ظروف، راح تختار واحد ونشوف شنو يطلع لك. انت الزم المايك. تمام. اني اشوف. بيا مواد انت كلش زين؟ رسم هندسي عندي انا كلش زين بيه. عندنا بالهندسة. حلو. السؤال يقول: ما الذي ينزل فقط ولا يرتفع؟ ينزل ولا يرتفع؟ اكو شيء ينزل بس ما يرتفع، ما يصعد. المايك شوية. ايه. الماء؟ مو قربته بس مو الماء. فكر شوي. ما شنو الشيء اللي ينزل بس ما يصعد؟ ماكو شيء، هو كل شيء يصعد، ما كل شيء لا يبقى. مو كل شيء يصعد. الهواء شنو؟ شلون؟ لا الهواء ما هو صاعد اصلا. تمام، انت قريب منه كلش هواية. الشمس يمكن؟ لا. لا. الشمس يدور. ينزل للارض. اي ينزل بس ما يصعد. مطر. اي. ايه. مطر ينزل بس ما يصعد. ايه. صح ولا هو لا؟ اجت ببالي الشمس تدور وهو ينزل المطر. صحيح. إي والله. جوابك كلش صحيح. ايه. وهذا الهدية مقدمة من مطعم سيد كريم. شكرا. إلك. ان شاء الله. شو تقول لأصدقائك على روح التعاون، شنو تنصحهم؟ والله نصيحتي لهم انه لازم هي روح التعاون تمشي بينهم، لان اليوم ما يمشي اذا ما نتعاون، الحياة هي الاقسام كلها ما تمشي اذا ما نتعاون، والحياة العامة همين لازم التعاون بين كل الناس. صحيح. هو ما تمشي اذا ما نتعاون كلنا، والمحبة والطيبه بينهم، خاصة اجواء رمضان. صحيح. ايه، فلازم هاي من الاساسيات حتى تمشي الحياة. الله يحفظك ان شاء الله. وشنو تقول لاهلك؟ والله احب اسلم عليهم واقول لهم ان شاء الله جاي قريبا. ان شاء الله. لان هم يريدوني اجي واني الصراحة ما اقدر اروح. ليش؟ والله الطريق شوي متعب، اضوج من الطريق اني. صحيح. السفر اني اضوج منه، اي والله. الله يحفظك ان شاء الله، دائما تلتقون بالخير والبركة. ان شاء الله. تسلم، شكرا لمشاركتك ويانا. يسلموا. مرحبا. مرحبا، اهلا وسهلا. رمضان كريم علينا وعليكم ان شاء الله. شلون اجواء رمضان وياك؟ والله الحمد لله زينة ماشية. الحمد لله. خير وبركة ان شاء الله علينا وعلى كل امه محمد ان شاء الله. ان شاء الله. شلون اجواء رمضان بداخل بيتكم؟ والله الحمد لله حلوة ماشية حاليا، بعدنا اول يومين. اي صحيح. الحمد لله والشكر. الحمد لله. شنو اكثر اكلات تطبخوها برمضان؟ اكثر اكلات حاليا يعني رمضان الفات مثلا خلينا نقول يعني باميه او خلينا نقول يعني حسب المطالب خلينا نقول بالبيت. اي هالسنة عندكم مطالب؟ هالسنة والله خطيه الوالدة هي تسالنا دائما، فاحنا مالين من موضوع الاكل فنقول لها دائما كيفك براحتك انت شيء عجبك ذاك. تمام. من هي تطبخ شيء انتم ما تقولون ليش ما طبختي كذا؟ ليش؟ لا لا ابد ابد. حلو. لا لا ما عندنا هذا الشيء. تمام. تعاونوها؟ يعني اي تقريبا. يعني عندك اخوات؟ اكو عندي اخت واحدة متزوجة. تمام. يعني هسه انتم بس شباب بالبيت؟ احنا بس شباب اثنين وبالبيت. الله يحفظك. الله يخليك ويحفظك. تساعدوها مثلا من هي تخلي فطور وكذا؟ اكيد اكيد طبعا. أي. هي تقول لكم تعالوا ولا انتم عندكم روح التعاون؟ حسب، مرات هي مرات احنا، يعني حسب. الله يحفظك. الله يخليك ويحفظك. تشوف انه التعاون شلون مهم انه يكون بيننا، يعني بين الاصدقاء بالبيت برا؟ يعني اكيد التعاون شيء حلو، وحسب الشخص المقابل شيء يبقى يستاهل او ما يستاهل خلينا نقول. بس اكو ناس مرات يعاونون شخص اصلا هم ما يعرفون. اكيد طبعا، هاي خلينا نقول شيء من داخل الانسان يعني يطلع. بالضبط. اي يعني هذا الشخص عنده روح التعاون. اكيد اكيد طبعا. والتعاون شلون خلينا نقول هو اساس ذاك الشخص خلينا نقول حسب طيبة قلبه ونيته، فهذا الشيء هم ياثر. ممكن يعني المساعدة حلوة، التعاون حلو ويا بعض، على قدر الامكان تمشين امور. صح. ممكن. اي. انت تشوف بنفسك ايش قد عندك روح التعاون، ايش قد بالمية؟ والله الحمد لله أنا بالنسبة لي 100%. الله يحفظك الحمد لله إن شاء والشكر. الله. يعني اذا اجى شخص طلب منك شيء وانت ما تعرف هذا الشخص وانت تقدر تسوي له هذا الشيء، راح أسوي. بدون تردد. اي، اسوي بدون تردد. الله يحفظك إن شاء وبي الله. طبع يعني ما احب اخلي على قدر الامكان ما احب اخلي بقلب احد شيء يعني. ما ترجع احد. ابد. ما تخلي مستحيل. بخاطره يعني اللي اقدر عليه اكيد ما اقصر به، واللي ما اقدر. تشوف روح التعاون داخل محافظة كركوك شلون؟ والله الحمد لله انا اشوف ناس متعاونة ويا بعض، وان شاء الله هذا الشيء يزيد ما ينقص. الحمد لله. ان شاء الله تظل الرحمة بقلوبهم وتزيد اكثر واكثر. ان شاء الله. يعني الحمد لله والشكر. تسلم. حلو. شكراً. التعاون حلو. هذا خمس اسئله، خمس حروف، اختار واحد وخلينا نشوف شنو يطلع لك. انت الزم المايك. انت تحب تقرا كتب، تطلع على معلومات عامه؟ يعني كتب مو هالقد صراحة، مو هالقد ويا الكتب، لكن بالانترنت يعني دائما اتباحث باليوتيوب بش اسمه. حلو. فاحب اباوع، إيه، احب يعني اطلع. يكون عندك معلومات عامة. بالضبط، اي. تمام. السؤال يقول: ما الذي ينزل فقط ولا يرتفع؟ ما الذي ينزل فقط ولا يرتفع؟ إيه، كل شيء، اكو شيء ينزل بس ما يرتفع، شنو هذا؟ ينزل ما يرتفع. اي شيء تخمنه قول لي. يعني صراحة ما اقدر اخمن شيء. ليش؟ واول مرة لان فشوية. فكر. ينزل ولا يرتفع. اكو شيء ينزل بس ما يرتفع، شنو هذا الشيء؟ والله ما أعرف، سؤال بسيط. غريب. كلش بسيط. هو ممكن بسيط بس ما دا يجي بالبال او ما ادري يعني. إيه، فكر بابسط الاشياء، شنو الشيء هسه شنو يجي ببالك ينزل بس ما يرتفع؟ ينزل بس ما يرتفع. شوية فكر. والله دا ينزل. افكر. ينزل ما يرتفع، يعني ينزل. ينزل ما يرتفع. ينزل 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 بس ما يرتفع. يعني هسه حاليا دا افكر بشغلات بس ماكو شيء انه دا ينزل وما يرتفع. اكو، شلون ماكو؟ بالطبيعة اكو. بالطبيعة. اكو يعني الجو. الجو؟ لا لا، مو لا. الجواب، يعني بدي احاول اقرب لك يعني. والله ست ما ادري. فكر، ما يصير. ينزل وما يرتفع. إيه، قول بس، قول لي اي جواب خلينا نشوف شنو. المشكلة ماكو شيء يعني ببالي. ماكو شيء ببالك؟ الدرج ينزل ويصعد. لا، انا هسه قربت لك اياه، قلت قريب يعني مو بعيد. قريب مو بعيد. يعني اقصد بالطبيعة موجود، يعني قربت لك الجواب. شنو الشيء الموجود بالطبيعة ينزل وما يصعد؟ ينزل ما يصعد. ينزل ما يصعد. والله ست ما ادري، السؤال كلش غريب. هسه يطلع هو جوابه يكون سهل جدا بس ما دي يخطر بالبال. اي، كلش سهل، واحنا اصلا موجودين بهذا الفصل يعني. درجة حرارة. درجة حرارة يصعد دا وينزل. يصعد، إيه، دا يصعد وينزل. اي، انت كلش قريب منه. بعد شنو يعني فكر اللي قريب منه. ينزل ما يرتفع، شنو؟ الشمس؟ بس الشمس هم تدور. يدور، ما له علاقة. اي، قربت قربت، بعد كلش قربت. ينزل وما يرتفع. الغيم؟ شنو هذا؟ قربت، اعطيك 5 ثواني او 10 ثواني، كلش قربت. عجيب. كلش قربت ترى. خلاص. خلاص. شكرا لمشاركتك عفواً. ويانا. انا اشكرك وتشرفنا بيكم لي الشرف. وبجيتكم. عاشت ايدك. ويدكم ان شاء الله. سلاو. سڵاو لە ئێوەش، بەخێر بێن. لە ئێوەش پیرۆز بێ، سپاس. ئەجوای ڕەمەزان بەلاتانەوە؟ لەخوا بەزیاد بێ، زۆر باشە، الحەمدللە. الحەمدللە. ڕەمەزان پیرۆز بێ. لە توش پیرۆز بێت، بەخێر بێ. ئەجوای ڕەمەزان؟ وەڵی زۆر خۆش ئەم ڕەمەزانە، چونکە فێنکە و تۆزێ جەوەکە خۆشە و ئیتر ئەم ڕەمەزانە ئینسان ئەتوانێ ڕەمەزانەکەی تر سارتر و خۆشتر بوو. بەڵێ، ئەم ڕەمەزانە بە حکومیەوەی دە ڕۆژ دێتە پێشەوە، ئیتر هێواش هێواشەکەین ناو زستانەوە باشتر بوو، زۆر خۆش بوو شوێنەکە هینەکە. ئیمڕۆ دادە چی نانخواردنی لێنابوو؟ وەڵاهی ئەمڕۆ تەپسیمان کردبوو لەگەڵ برنج و گۆشت و بێ ئێوە ناخۆش. ئافێتان بێ. چی شتێک لەسەر سفرەکەتان نابڕێ؟ وەڵا حەتمەن ماستاو و دوو ئەمانە نابڕێت، لەگە شیرینی و خورما و بە تەئکیدیەوە بێ کە ڕۆژەکەمانی پێ بشکێنین، بە تەئکید ئەوانە نابڕێ لەسەر سفرە. الحەمدللە. سپاس. برنج؟ برنجش نابڕێ. برنج نەبێ هیچ حساب ناکرێ بۆی کە ڕۆژ شکاندووە، دڵت داناکەوێ بۆی خواردنی تر. ئاشێکی تایبەت هەیە، چێشتێکی تایبەت کە تۆ لە ڕەمەزانە زۆر اعتمادی لەسەرا بکەیت و لێی بنێی؟ وەڵا عادەن هەر شلەو برنجەکەیە، ئیتر باقیەکەی لەگەڵ سەوزەواتە دایانێت و دوو سێ نەوعی زەڵاتە و تورشیات دائەنێ. کاکەی یارمەتی دەدا ئەو کاتی نانخواردن؟ باشە، لەخوا بەزیاد بێ، باشە. ئەبزانین چییەکە؟ وەڵای یارمەتی دەم نانەکا خۆم. ناهێڵێ بمێنێتەوە. وایە، بەڵام ڕوحی یارمەتیدان زۆر خۆشە لە ماڵەوە ئەگەر هەبێ، لە دەرەوە هەبێ، ئەوە شتێکی زۆر خۆشە. ئەوە عیلاقەی نییە کە مەثەلەن پیاو یان ژن یان کوڕ یان کچ، ئەبێ هەمومان ئەو ڕوحەمان هەبێ لە ماڵەوە یارمەتیدان. ڕاستە، پێکەوە دایبنین، پێکەوە هەڵیبگرین بە هاوبەشی. بەڵێ، یعنی ئەبێ بەڵێ، خۆ یعنی ئێمە هەمومان بەدەر نین لە دینی ئیسلامە، پێغەمبەر یارمەتی خێزانەکەی داوە. ئەم کوڕە جوانە ناوی چییە؟ ئەمە ناوی میلان. ئای خوا بیپارێزێ ئینشاءاللە. ئەتوانێ قسەکە؟ ناوەڵا. بەیبی جارێ قوربانی. چی ئەڵێی بۆ کەسانەی کە کەم یارمەتیەدەن؟ ئەبینی زۆر کات باز یعنی مناڵی لەوانەیە مراهق بن، زۆرتر موبایل بگرن بە دەستیانەوە، ئەو کاتەی خەریکە بانگەدا کەسیان هەڵناسن یارمەتی دایکیان بدەن. وەڵاهی ئیتر ئەوە بچووکەکان ناتوانین لەگەڵیانە زۆر مناقەشە بکەی یان زۆر سەر بخەیتە سەریان، بەس عادەتەن گەورەکان بە بێوەی پێیان بوترێ خۆیان هەڵەسن. ئیتر لەو بارەیەوە جار بەجار ئەوەندە مۆبایلەکە ئەرەوەڵا ئەوە ئای ئەرەوەڵا کاتەوە، بەس ئیتر ئێمە خۆمان وا ڕاهاتووینە عادەتەن کە گەر یەکێ دانیشێ بڵێ وەرە تۆزە یارمەتیم دە، بەس ئەو مۆبایلە دانەیە. ئێوە چۆن؟ بەبیرهێنانەوە شتێکی زۆر باشە. بەڵێ بەڵێ، ئەی چۆن؟ ئیتر خەڵکەکە خۆی واعیە، تێئەگا کە خەریکی خواردن و ئیتر خەریکی ئەم شتانەی تر یارمەتی ئەدا. بەڵێ، مۆبایل جار بەجار ئەوەنە سەرقاڵیانەکە شتەکانیان لەبیر ئەچێتەوە. بەڵێ ڕاستە. حتى ئەگەر لە جەوەکە نامێنێ ئەویان. ئەرەوەڵا ئەوە هەیە لەم سەردەما ئێستا. ئەوەندە یانزانی بانگیدا. ئەرەوەڵا. باشتر وایە دایک و باوک مثلا بە بیریان بێنێتەوە. یان ئەو کەسێک کە وەڵا ئێمە جارە نەگەیشتنەتەوە مەرحەلە، لە مناڵە زۆر بچووکە، جارە نەگەیشتنەتەوە مەرحەلە تر، خوا کەریمە بۆ ئەو کاتە. ئینشاءاللە. سەلامەت بی. چاوەکەم. ئەمە پێنج زەرفە، کامەتان هەڵیەبژێرن پرسیاری تایە، بزانین چی پرسیاری. بە ئەمە. تۆ مایکەکە بگرە لای خۆت، ئەوە بتە من. مامۆستای خۆت؟ بەڵێ. هەربژی. کتێبە خوێنیتەوە؟ وەڵا هەنێ جار بەڵێ. پرسیارەکە زۆر ئاسانە. پرسیاری دینی چۆنە بەلاتەوە؟ باشە، باشم لێیە. بەعام پرسیارە باشم لێ، معلوماتی عامم هەیە. الحەمدللە، ئەوە شتێکی زۆر گرینگە، چونکە ئینسان ئەگەر معلوماتی عامەی هەبوو یعنی لە زۆر شتە، لە زۆر شت تێگا و ئەیزانێ، شتێکی زۆر خۆشە. زانیاری هەیە دەربارەی شتە، هاڵێ لە هەموو شتێکا شتێ بزانە، لە شتێک شام و شتێ بزانە. فعلا ئەو قسەیە زۆر تەواوە. پرسیارەکەمان ئەڵێ کورتترین سوورەتی قورئانی پیرۆز ناوی چییە؟ کەوثەر. وەڵا براڤۆ، یعنی زۆر تەواو پرسیارەکەت. زۆر سپاستان ئەکەین و کەسانی وەک تۆ زۆر زۆر یعنی جوان و بەڕێزن، ماشاءاللە معلوماتی زۆریان پێیە و قسەی زۆر جوان ئەکەن بۆ ئێمە. ئێمە زۆر سپاس دەکەین. ئەو دیاریە بۆ ئێوە لە مەطعەمی سەید کەریمەوە. دەستەکان زۆر سپاس، دەستان خۆش بێ. دەستی ئێوەش خۆش بێ. سەلامەت بێ، هیوای سەرکەوتن. دەستان خۆش بێ. رمضان كريم. علينا وعليكم ان شاء الله. ان شاء الله رمضان كريم. علينا وعليكم ان شاء الله. شلونها اجواء رمضان هاي السنه؟ والله كركوك اجواء كلش حلوه الحمد لله، امان واستقرار واجواء حلوه رمضانيه وهدوء. مثل ما الحمد لله. تشوفون، اي والله كلش حلو الحمد لله. الحمد وبوجودكم لله. ان شاء الله. شلونها اجواء رمضان عندك؟ والله الحمد لله، تعبانين شوي بس الحمد لله. من شنو تعبانة؟ قولي لنا. طبخ وامور البيت وهالشغلات. صحيح والله. اي يعني الله والله. يساعدك. اي والله. اطفال وطبخ وأطفال. وصيام الحمد شوية لله. يتعب. الحمد لله. بس already هذا الشهر يكون ما شاء الله شهر كلش يعني اي والله. حلو. الحمد لله كلش حلو خفيف. الحمد لله. الحمد لله. ما دام انت هيك تعبانة دا يعاونوك بالبيت يساعدوك؟ بس انا وحدي 24 ساعة برا غير. هم ما ولا شيء يعني اثناء الفطور؟ بلي والله يساعدني الحمد لله. شو تسوي اثناء الفطور؟ والله اكو شغلات يستوجب انه نمد ايدنا ونساعد. الزلاطه والزلاطه قصته. wow. مقبلات هاي السوالف. مقبلات. اي كلش. شنو المقبلات تقدر تسوي؟ باذنجانيه، بطيخيه، تفاحيه، هاي السوالف. ما شاء الله. إيه. كلش حلو. إيه. مقبلات. يعني اكو روح التعاون. اي شلون؟ اي كلش حلو. اي هذا والله. شيء كلش مهم. اي والله. سواء كان احنا بالبيت نتعاون او برا نتعاون. الحمد لله. روح التعاون بين الناس بينطينا يعني يزيد الحب. اي والله الحمد لله. شيء كلش حلو. الحمد لله. الحمد لله. احنا يعطيك. عندنا 5 ظروف هنا. انتم تختارون ظرف واحد ونشوف شنو الاسئلة اللي تطلع لكم. منو اللي يختار؟ يزن. شلونك يزن؟ الحمد لله. انت بالمدرسة؟ ايه. يا صف؟ رابع ابتدائي. الله يحفظك حبيبي. تساعد ماما؟ يعني مرات. بالاكل يساعد. انت تاكل بس. يحب الاكل يزن، يحب الاكل. ليش ما تساعد ماما؟ مرات بالبيت اساعدها. مرات؟ شوي تسوي كثر المرات مالتك، okay؟ زين؟ زين. يلا اختار ظرف. هذا. تمام. الزم المايك انت واني اشوف لك اياه. شلونك بالمدرسة يا زين؟ الحمد لله. شلون درجاتك؟ زين كل عشرات. ما شاء الله برافو. تمام، انا راح اسال السؤال، اي شخص بيكم يجاوب عادي، تمام؟ تمام. السؤال يقول ما هي اقصر سورة في القرآن الكريم؟ اقصر سورة. خلاص؟ لا. شو اسمه هاي؟ الرحمن الرحيم. صح؟ ايه الكوثر. سورة الكوثر. تقرأ قرآن يا زين؟ ايه. شنو آية حافظة أنت؟ سورة الزلزلة. تمام قول لنا. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة شرا يره ومن يعمل مثقال ذرة خيرا يره. صدق الله العلي العظيم. عاشت إيدك، شكرا لكم، جاوبك صح، وهذا الهدية مقدمة من مطعم سيد كريم. حياتي. شكرا لمشاركتكم. حياتي، اهلا وسهلا بكم. شكرا. Ramazanınız mübarek olsun. Bütün cemi ümmeti Muhammed'in Ramazanı mübarek olsun. Allah'tan temennimiz inşallah güzel bir Ramazan olur. Cemi ümmeti Muhammed'e hayır, aman ve Kerkük cemaatine inşallah. İnşallah. Emin ve eman inşallah milleti Allah hıfz etsin, saklasın. Allah milletin bu sıkıntıdan çıkarsın ya Rabbi. Sağ olasın. Amin ecmaîn. Necədir əcva Ramazanı? Elhamdülillah çok iyiydi. Evdə necədir? Elhamdülillah çok hoştu. Elhamdülillah. Naxçı yemək sıfravuzdan hiç yani şey olmaz. Əsik olmaz. Əsik olmasa qalar. Mercimekti, zalatadı. Bunlar şeydi. Mercimek. Mercimek denince der şeyin düstürüdür Ramazan'ın. Bunlar her zaman daim soframızda olur. Evde yardımcı var sana? Elhamdülillah kızım da şimdi elhamdülillah uşaqlar Ne babası. ederler sağ olsun efendim? Valla yardım ederler işte koymakta, kaldırmakta, beklemekte işte Güzel elhamdülillah. bir şeydi. İnsan evde yani ailesi yardımcı olsun evde. Tabii akid elhamdülillah. Ev bir tekten yerimez. Belə də ev yardım olmasa yerimez. Ev bir tek üzerine durmayıp mesela. Taavun olsa, adam adama yardımsa hayat da yerir, hayat da güzel olur. Belə də yoxsa Evde yox. yani yazda da. Hem evde hem yazda. Belə də yoxsa yani beşer ona gelmez mesela gururdu, o ucubinden gelmeli yardım etsin. Mesela bir dairede adam gitse bir şey elinden gelse ne var yardım etsin. Allah yalnız der sehl etse o. Kan şarva sehel gel belə də. Səudə işi sehel olur. Sen de başka yerde bir yere mesela bir şeye ihtiyacın olsa Rabbil Alamin. Sen sehl ile alamçı Rabbil Alamin Səudə de sehl eder. Belə də yoxsa yox. Tamam Sağ yani olasın. hayatta da her ne bir şey iyi etsek Allah onu Ekid, bize ekid yolumuza Allah'tan şarva gelsin. getirir. Beledi yoksa. Nanca Fəlen. deyirəm, nanca ələmə yardım etsə, nanca əldən gəldirsə səhl etsə, sən də bir sıxıntıya düşürsə, Allah sağ üçün işi səhl edər, işi asan edər. Belə Fəlen deyirsən. belədir. Sağ ol. Biz 5 zarfımız vardı burada. Bəli. Bir çərgiz ixtiyar eder. Hə. Bak ne çıkarsın. Tamam, ixtiyar elə var. Var bir dənə çək qızım. Tamam. Tut Bir tek çek. Michael. Sonra getir altına. Ya, tamam. Sen bir şey ele bir tek ihtiyar tek ele. Tamam. Böyle Ver bulayım. beni özüne. Mike tut. Kitap okuyaz sevde. Kur'an oxuruq. Və Güzel. indi hə, arvadım məsələn qızın kitablarını şey edər, yardım edər özlərinə. Güzel. Okumakta yardım eder. Zaten bir şey çıktı. Yani dini sual. Bəli. Diri naqsı surat en küçük yani kasir en küçük surat Kur'an içinde. En kısa su. Yani aksar sura fil Kur'an-ı Kerim. Surət El-Kevser. Tamamdır. Sağ olun. Yani sen dini məlumatın daha iyiydi belə gözükür. %100 də ayva idi. İyiydi. Hə, bəli. Səlam. Çok sağ ol. Sağ olun, sənə. siz də sağ Cavabın olun. Tamamdır. Çox-çox məmnun olduq qanatınızdan. Biz Təşərrüf memnunuz. etdiniz bizdə. Sağ olun. Bu hediye Seyit Kerim matamından size. Sağ Çok olun, memnunuz var olun. sizden. Biz də məmnun olduq. Təşəkkür Çox etdik. sağ Sağ olun. olun, var olun. وصلنا لنهاية حلقتنا وياكم. الله يتقبل منكم طاعتكم وصيامكم، وإلى حلقة أخرى مع السلامة.